الرحمن الرحيم السلام عليكم دتيبي گ میگدی گ خبر بلم تب مهب فن بس مرخ بعد نو میگدی گ خبرک بدو کل یو نزاحت ابراہیم رشید میگدی گ راجے گ مسرم فاح کل و مهم خبر تو گ تری گ دیمای فوا صحی مسئلے گ سبب ما یوسف فوا کودنا اہی تر بدن ما دیوہ وی افاری بن گ کی بہ رائے سو جمہوریہ عبد اللہ یامن عبد القیوم ادی بدا گ خبر دیوی راجے کے عمارہ کرم کے دائرہ کرم تے فوا گنتے ہن تے حل کرے بما اڑو وا فوا ہردنا فیوڑ تک کرم وا فوا مسے کے پر دو کے اگو سن کرم وا مورس ایسوسی ایشن اف کنسٹرکشن انڈسٹری مسین رئیس جو بوریا عبد اللہ یامن عبد القیوم شرف کے اڈنے ال خبر می گے تھن چائنا ان کوریا گندا ایکا وسن قرون کے میر ٹائم سلک روٹ مشروع دے کرا وا حق فل نو دکیو ما استعفا دے بریس محمد نشید رایتن کے مسلی ہو کے نابریس ادی ہن ہن دے دائرہ ممبر ریکو موسی من کو دے خبر ادی وس تور خبر تک می گٹی کے خبر کو بلا لانا Effect, the mental energizer. And England needs to find a goalkeeper from somewhere. Oh, look at that! He's only waiting for them! New hero! Extraordinary! دیمای فوا سخی مسئلے کے سبب ما یوسف فوا کو دینا ہی تر بدن ما دیوہ وی فار ونگ کی بین رئیس جمہوریہ عبداللہ یام نبد قیوم ادو دین وافی زکات فرنو قرد کو گن بو میرو حداد محمد فوا تیریس حاتر اتلسی میا کو دینا اے ہی حوال کو دیو ما میاد اسلامی مرکز کے بے رسمیات کو وحق فردہ کومن رئیس جمہوریہ ویتاروی میگ کوریمس امنک فان کے ادلے بو ما دیوہ وی فار ونگ اجاب دیو نوکل دن ترکن ہونا کو دینا اے ہی ترکن فور کو دی فوا کما ادے کو دن وظیفہ کی فرصت ہم جس وعدہ بھی فدا ایک اس کی مسئلہ تو کے سبب درول من بھائی یوسف وا کو دن اہی تر ایو دبو مکی امن فان کے ورب بڑو ادے وڈا گت مکما رئیس بھی دار ہوئی دیو سما التماس کولم بینم وے مکہل فنڈو تک میگوتا حواسا وے گندا کو دن نونی حیات اکو دن حیات نوفشی ایو وس کہل امید نے نا امیدو کے تیرے گا تبن جے میڈیکل کنڈیشن تک اہی وے دینو مٹکا اڑون میرے سم گوالم بین میں ہری ہادی وی وی فار وینا ادی خاص گوتے گا دیو سرکار کو کونفنی تکا میکہلا کودین نہ ہیتر وی وڑان دے باش اڑون جاگین میتنو کوری سفو گیس میتی بیوی کونفنی تو گے ایم ڈی کوری دو اڑون میگتا کوری التماسا گولگین اما ایدہون ایدوا کونفنی تو گے بورڈ تکوں کونفنی تو گے ایم ڈی می مسئلے گن واگین نوکل دون تیرے کان ہننا کودین نہ وظیفہ کی فرصت ہما جس وے دیو ایڈس فیات کا واہ فل دا کامن رئیس جمہوریہ ویدالو بھی بومر ہدما کو میں کچھ کا وہی ہاس امریکہ ڈالر تیری ساس امریکہ ڈالر دیمت کے اردہ کا خرد کو انت کم اہم کم افاد صدقات قرباتی زکات فن ہنگوم کا اس کو تب فرات کا شکر ادا قربا کم رئیس بتالو ہمیں میں دالو میں افلاہ کی مفاہ کرنی میگا کریگا او میں حساب تکو نونی علی کی من فن کو تو بھیجیا کم میں ہر نصیب رنگلو دیکھو دینا ادی سرکار یہی گا ए देखु दिंग बेस फरवाय नून बोन मेरो ट्रांसप्लांट का बेनुम वा कुदिंग एही मिली बेनी ए कुदिन ना हेदवा मेंबर के फंसास पसंद दे बैकुल एब सरकारुन देवे मियन्नानी एन एमएस अल्लाह रहमताय की मियदु मिकुरेवे मसकतु इराकु विया मिहुरिहा कुदिन मिवगुतु क्रॉस मैच कामयाब वे आदि डोनरुन लिफति बिहम हुरिहा कुदिन मिवगुतु मिति बी 37 कुदिन का मालुन मालूमात लिबेनी मियदुगे मि जलसागे ए कुदिंगे बोन मेरो ट्रांस बोन मेरो ट्रांसप्लांट का कंतता اللہ رحمت ہے کہ محمد جی گندی ایڈس میں اپ کا واہک فل دکم اسلامک منسٹر ڈاکٹر محمد شاہیم علی سید ودالوی زکات فنڈ بومر ہدا درما نیما فوا تیری ساتر کو دینا ڈونر لیبی کراس میچ بیچنما وی ایم اوہ کا ایکو دینگے بومر ہدا درما کے خرت زکات فنڈ کر تیار کمشا اتری ساتر کو دینا افہرا بومر ہدا درما کے خرت کرن چونس ایکم کے کڑا دان کمس میں اللہ کے اراد فلائے کو زکات فنڈ کے ایبر کما اگون میں اراد کر ویا می 37 کو دن می کرے وی خرد جنوری مہو کے ترے گا ایکو دن اے اپریشن دے اور کو دے نہ اراد کر ویا فاسا ہوریا کو دن ایف آر می کن کرن جہن کم ویس ویس فنڈوں اراد کر وی کن وتی کرے وی گوتا مان اللہ اراد کر ویا
මදුවේගෙන් මේ කොම්මේ කුජ්ජක 20000 ඩොලර් හරදවන කම මේ අතන අවන් මන්න මාළුමාත් ලිබිපෝති එහේ නමස් ඉතර මාළුමාත් බෙලිබෙලුග ඉතර කුරෙන්ජේ හරදතක හොරදාන හොස්පිටල් ගේ තෆාතු ඒ කුජ්ජක ඔපරේෂන් කරන් ගස්තු කර හොස්පිටල් ගේ තෆාතු සකත් ෆන්ඩ් බලහට්ට කොමිටින් වනි නිම්මාෆ ඒගොත කුරෙන්ජේ හරදත වෙස ඉරාද කර වියම් ෆන්ඩු ගේ කුලදානක හොර මිම්වරු එබේ ෆුන්න එකම් වෙස් කොත් දේන කම دیوی راجے کے عمارہ کرم کے دائرہ کرم تفوا گنجون تحلو کرو ما علوفا ہردنا فیورتکا کرو فوا مسکے پلتاو کے اکبسن کرو مولدس اسوسیشن آف کنسٹرکشنز انڈسٹری مسین رئیس جمہوریہ عبداللہ یام نبدو قیوم شرف کے اڈنے گر ویفی می اڈنے رئیس جمہوریہ اروی مید رئیس جمہوریہ کے افیہ کے بدل کرو مکا ابدل کرو مکا مسیح رئیس عبداللہ محمد کے واحق فلکا إمارة كرمك دائرة إتور هردناكو تارغي كوريفوما رئيس جمهوريا ألوفوما كندبا فيولتا كتكا شكور أدا كوريفي أد إمارة كرمك دائرة ميهار كرم تفوا غنجهونتا رئيس جمهوريا يا حصة كوريفي رئيس جمهوريا دكي واحق فلغا إمانك فانك مسيك بولتاوك أغبسان كوريفي كمتكا مسيك ممبرونا بني شكور أدا كوريفا أد راجيك إمارة كرمك دائرة إتور هردنا كرما سرقار ألوفوما كندبا فيولتاوك متسا أدي ألوفا لفمو ए दायरा के तरगिए सरकारों आपत विस ए बार द बंदे पर मुगें दवान कम का विदाल बे China in Korea genda ekavisna karunu ge maritime silk route mashua dekula wahak fulu nu dekema istifa de Viras Muhammad Nasheeda rayitunge majlehu ge nabres adi hulu hem ber dairag member Rico Musamani ko wala bafi by media taka mauluma tebamu Musa vidalbe China ge silk route mashua ge rajyam baver nu masha e mashua guliken India ya China ya demedu masala taken ufede fada gotaka wahak dekoma ki rajya fada qawmuh ko gen ban kame nu kama ad china ge silk route mashu ga india baeroma novun ei edekom ge demedu ge kamikam sha ehen kamu china ya india ya demeda rajya vanuma ki rangol gote nu kama موسى ودالو بي سياسي پارٹي اگه گتك MDP اوگن افاد واحق تکے نو دکھین کمشا رئيس نشید افاد گتك خارج سياسات تکا فارد ودالو وانوانی ورکم وڈاگت مفهوگ کم اد نشید گی ورکم گویس چائنا ان راجین اتن احی تکے ودی فوا کمشا اگتن چائنا گ فراتن راجے گے ایکی کنکر توگا امارا کرموندا فلر توگا مسکے موسى ونی فاہا کرو افا ادی راجے رایتونگے فائدہ ہے چائنا مسے کے کرم دائر چائنا احترام کرن جو ہے نہ کما موسمنی فاہ کر وف الف دالن راجے کنڑو وا فنوا ریزیڈنٹ کوارڈینیٹر مس شوکو نوڈا رئیس جمہوریہ گنا ڈاکٹر محمد جمیل احمد گریہ احترام کے زیارت کر وف میاد رئیس جمہوریہ گ افہ ہوگے می بدل کر وم گا رئیس جمہوریہ گ ناب دکے واہ فلگا می سرکار گ واوت ہوگے مچا ادی لو پالف ادھ سرکار ایم بڑو اس کا مدیوا دائرہ تکا بہے معلومات الف دال کے ریزیڈنٹ کوارڈینیٹر حصہ کروے ادھ ترقی کے مگو کا راجین کرموندا ہوریہا مسکت گویس الف دال کے فرات دبموندا اہی ترکما ابال دن فاہ کروا ایک مٹکا ایمن کفان بنی شکر ادا کروا فا میگ اتنو مش استماعی ادھ شروی دائرہ تھوگ انکن اصلاح کو اتنو ہردنا کرم سرکار کرموندا مسکت تھوگا الف دال کے اہی ترکم ہود دو ما بہے گتن مشورہ کروے ایگتن جنائی عدل کا نظام ہردنا کروما شا انہینو بار ورکو کڑکو دنگ حاکو تا رکات رکو دیوما سرکارن کروا مسکت تا ایمن کفان ونی فاہا کروا فا ای بدل کروما گا الف دال گے ریزیڈنٹ کوارڈینیٹر دکیو واہا کفلو گا ترگی گے رنگون راج ہودا فوا کوریا رو فاہا کروا راج گے ترگی دیماوا گنجہ ہون تکن اراغتما راج گے ابدوس الف دال گے اہی تیر کل دیبے مدان کم گے یاگین کل دیوی سپریم کورٹ کے دے فنیار کو مقام وکی کرما کورٹ کے قانون رئیتوں کے مجلے ہوں گے نا اصلاح باطل کو دن منگے دے تیم وکیلوں ہائی کورٹ کو شیڑی مسئلہ بیر کو اللہ فوانی کو انکا وسی مسئلہ ہائی کورٹ کو شیڑی فی سپریم کورٹ کے فنیار کو عدد ہاتھ کو فہک مدکرا گو تا کورٹ کا
قوتوك قانون جنا إصلاح باطل كدير مغدي قانون يتم بكيلك مافكورة قانون يتم بكيلك هاي كوتا فورتا مسل هوشيلي ممهوغي ساد بدتو قانون وكيل شاهين حميدة حسب معاش حسب معاذ شريف أدي محمد فيصل هاي كوتا هوشيل مسلاكي هاي كوتا بلين مسلا نونكما اي كوتا ايرو كنرالا فوانيكو ممسل ميهار واني اني كاوز هاي كوتا هوشيل افا ألم هاي كوتا ممسل هوشيلر ممسلاكي هاي كوتا نوبلين مسلاكما اي كوتك رادستا نيمو نيموماكي باطل نيمو مكمشا اي مسلا بلومك احتساس هاي كوتا ليبيجين واكما كنرالا دنما بس ادفاوي خبر تو ویتھریگا لوکل گورنمنٹ اتھارٹی ایل جی اے کے رئیس کم دی مقام گونے بی ڈیفنس منسٹر کار ریٹائرڈ محمد ناظم کے اعتبار نیکما مشاڑا فوا مسئلہ ایجنڈا گا نمینوما ایل جی اے میدو فاس کر خبر سعودی عربیہ کے ایک وزارت ہمنے گتو سعودی سرکار کے وفد راجے کے اسلامک منسٹر ڈاکٹر محمد شہیم علی سیدا میدو بدل کر خبر ಜೆಗೆ ಕೊಮ್ಮೆ ಹಿಸಾಬಕು ಬೇನು ತಾಕು ಬೇನು ಇರಕು ಬೇನು ಗೊತಕ ನೆಟ ವದಲ ಖಬರ್ ಬಲ್ಲಂತಿ ಬೆಮ ಬೇಫುನ ಅದಿವಸೆ ಫಾದ್ ಮರ್ಹಬಾ ತದ ಲೋಕಲ್ ಗವರ್ನಮೆಂಟ್ ಅಥಾರಿಟಿ ಎಲ್ ಜಿ ಎ ಗೆ ರೈಸ್ ಕಮ್ ಗೆ ಮಕಾಮ್ ಗುಣವೆ ಡಿಫೆನ್ಸ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಕಾರ್ನರ್ ರಿಟೈರ್ಡ್ ಮೊಹಮ್ಮದ್ ನಾಜಿಮ್ ಗೆ ಇತಬಾರ್ ನೆಕ್ಕಮ ಹುಶಾಳ ಫವ ಮಸಲ ಎಜೆಂಡಾ ಗ ನುಹಿಮೆನುವ ಎಲ್ ಜಿ ಎ ಮಿಯದ ಉಫಾಸ್ ಕೊಫಿ ایل جی اے بنی میادوئنگ ایتھارٹی کے بورڈ بدلوما ناظم کے اعتبار نکم کے مسئلہ ایجنڈا کرن ایل جی اے کے بورڈ ممبر شجاع حسین ہوشالہ فو اکم اے نمس اے مسئلہ ایجنڈا گ نہمنا ایجنڈا فاس کرم فہو بدلوم کوری گندیوما میادو کے بدلوم گ بہر وڈا گنیوی ممبروں کے اقلبیت نیما فوا کما ایل جی اے بنی می مسئلہ ایجنڈا گ نہمنما نگی ووٹ کے گوتا ووٹ نو دبنی ناظم کے اعتبار نکم کے ووٹ نگم ہوشیلے شجاع اکنی کما ایل جی اے منی نف ایل جی اے کی لام القزی قانون کے دشوں افدا فوا لوکل کاؤنسل تا ہنگا نہنگا گو بلا کاؤنسل تھو گے بلا دور فرہ سعودی عربیہ کے ایک وزارہ تن ہمینے گتن سعودی سرکار کے وفد راجے کی اسلامک منسٹر ڈاکٹر محمد شاہیم علی سیدہ میادو بدل کنے بیفی سوڑ بے فلک ہمینے گتا راجے می وفد کے ہمینے اقتصادی کنکبا گلے دائرہ تھو گی اسپرنڈا ڈیپوٹی منسٹر نو فیمبر گے بے فلک می وفدوں راجے کرے زیارت کے مقصد کی راجے کے انویسٹ کرے منہورے فرصت تھے کی کوباتو بلا سرکار کے اقتصادی ایجنڈا دیویدان اپاردوں کی کوباتو بلوں کما منسٹر شاہیم بنی ودالف منسٹر شاہیم ودالوی می وفد کے بے فلک سرکار کے ایک وزارت کا بدل کروان کمشا ادی رئیس یامینا اقتصادی کونسل آفس بدل کروان کما منسٹر شاہیم بائی کی میدو بدلوں کا شاہیم بنی پریزنٹیشن ہوشال پید وف مستوا تکچا دیکھوڑا فلہم کرم گندا مسکن حلو کو پھڑا کرم کے مقصد گا ہوم منسٹری اکلوالا فوا ڈاگ سکوڈ پار گیم کے کتا تا بڑو کرم فشافی ہوم منسٹری بنی راجے گنا کتا سکوڈ انا ہرو کے فبروری ماہ موتا مارچ مو کے حساب موتا مارچ حساب گے نو محمد فوائر گنے فوا می کتا تا بڑو کرم کے مسکے میہار کرم دا کما ای منسٹری بنی می کما تیم مستو گ مدت نگان کما بلوی کم شا کتا تا گنوم گے کورین ಕುತ್ತಾತ ಬೇತಿಬ್ಬು ಮಹಮಜೆಫವಾ ಡೋಗ್ ಕೆನಲ್ಗೆ ಮಸೆಕ್ಕೆ ಕುರಮುಂದಾಯಿರು ಮಿ ಮಸೆಕ್ಕೆ ಎಹಾತನ ನಿಮೇನಿಕಮ ಕುತ್ತಾತ ಗೆನೋಮಫವು ಫುಲ್ಹುಂಡಾಯಕು ತಮ್ರಿಂತ ಕುರಿಯ ಗೆಂತಿಯುಮ ಹೋಮ್ ಮಿನಿಸ್ಟ್ರಿಂ ಬನಿ ನಿಮಾಫ ಕುತ್ತಾತ ರಾಜ್ಯ ಗೆನೋಮ ಸಾಳೆ ಸಾಸ್ ಯೂರೋ ಸರ್ಕಾರು ದಕ್ಕಾಫ ಬನಿ ಮಿದಿಯ ನವೆಂಬರ್ ಮೊಹಗ ತೆರೆಗ ಮಹನ್ ನುಕುಮೆ ಉಳುನು ಅಲಿಫ್ ಅಲಿಫ್ ಉಕುಳಹು ದೋನ್ಯಕುಂ ವಿಹಿ ಕಿಲೋಗೆ ಮಾವಹರಿ ಕುವಾಫಿ ಕೊಂಕೋಡ್ ನಮಕಕ್ಕೆ ಮಿದೋಣೆ ಮಾವಹರುಗೆ ವತ್ತರೆಕ್ಕಮ ಬೆಲವೆ ಎಚ್ಚೆ ಹೋವಾಫವನಿ ಹಿನ್ನವರ ತೀರಿಸ್ ಮೇಲೆ ಬೇರುಂಕಮ ಮಾಲೂಮ್ ಅತ್ಲಿಬೆ
ماهر ویکالنگ لیب فیسا دونی گمسک کورا فالوبرن گمیدو بهوم نیما فواکمشا ادی می ماهر میادو مالگینو محمد جی فواکما دونی معلومات تے ماهر ویکالما دفرات کا واہک دکا فواکما بس افرات معلومات تے دولت کے بینک اس مقام کا تبوا دولت کے بینک اس مقام تو گ تبوا بے فرون مالی بیان ہشالو پنچہنی کرپشن نتالم کمشا میہار ایک شلافا وا اصول لندن خاص نکرے کما ٹرانسپیرنسی مول ڈسپلف مالی بیان ہا من کرون کرپشن مگے مینم کے جمعیاں اکلوال اکلوال دراسا کرداس ترم بے نوسنگ بدلوم کا جمعیا کے ایڈوکیسی مینیجر ایمن رشید وتاڑوی راجیک میہار ان اصول کی ہمے کانی مالی بیان ہشر کما مالی بیان ہشر ما بہ کو تم کنڈل فوا نظام گھوری ما گنڈ فسٹ مسئلے ٹرانسپیرنسی میڈنر نو کردا ہا فا حق فوائر اے گے تیرے گا ہا ما کنے تما دولت کے ویرنگ کے آئلا یا گل فوا فرے تو گے بیان ہشالن نوجے گو تن اتم کرپشن مکفے ما مالی بیان ہشنالا فرے تا ذمہ دار نو کرو ما مصلحت فشورا ತಂತನ ಬಯಾನ್ ಹುಶಾಲನ್ ಚಹು ಹಿಮನೆ ಮೀಗೆ ಇತರು ಮಾದಿ ಬಯಾನ್ ಗೆ ಹಿಮನೆ ಜೆ ಮಾಲೂಮಾತ್ ಕಿ ಫರಾತಕ ತಫಾತುಮ ಯ ಬಯಾನ್ ತೋಗೆ ಸಹಕಂ ಕಶವರ ನುಕುರೆವೇನ ಗುತ್ ಮಾಫ್ ಕರವ ಸಹಕಂ ಕಶವರ ಕುರೆವೇನ ಗುತೆ ನೇತುಮ ಕೀವೆಸ್ ಮಿಹಾರು ಅಮಲ್ ಕುರಾ ನಿಜಾಮ್ ಗೆ ಮಸಲೆ ಕಮ ಎ ಜಮಿಯಾ ಇಫಾಹ ಕುರೆ ಕಾನೂನ್ ಅಸಾಸೆ ಗ ವಾಗುತುಂ ರೈಸು ಜುಮ್ಹೂರಿಯಾಯ ವಾಜೀರುನ್ ರೈಯಿತುಂ ಗೆ ಮಸಲೆ ಹೋಗೆ ಮೆಂಬರು ಅದಿ ಫಂಡಿಯಾರು ಮಾಲಿ ಅದಿ ವಿಯಫಾರಿ ಗ ಬಯಾನ್ ಹುಶಾಲ್ ಚೆ Raisa Minister of Mali Bayang Hushalu Vanchahini, Auditor General Kama Vairu, Majlis Member of Bayang Hushalu Vanchahini, Majli Hugamin Ama, Adifandiyar of Mali Bayang Hushalu Vanchahini, Judicial Service Commission JSEA. Mia Haruke Timber Quarter, Nimigan Dier, Mia Haruke Terega, Dowlata Liban Kama Andaza Kuruvan Amdani, had the Hatting inset the Amdani. قرض کرے فوا کما مرکزی بینک پولیس منتری اتھارٹی ایم ایم اے بریف مرکزی بینک ایم ایم اے نرفوا می ہر گے تیمن کوٹا گے اکنامک بلٹن گے بن فونی می ہر لی بین کما اندازا کرے آمدنی گے ہدیہ ہاتن انست آمدنی می ہر گے تیمن کوٹا نمی گن دیرو قرض کرے گن دیرو می ہر گے تیرے گے قرض کرے وین کما بجٹ کرے ممبر گے تیرے ہدیہ نو انست قرض کرے فوا کما مرکزی بینک منی بیر وہی انولا می ہر گے تیمن کوٹا گ دولت کے بیت المال لبن آمدنی خصی ہر گے می مدتا اڑا بدائر تیری چھاتن انسٹا مچ گس وا کم می رپورٹ کا واگ تو می ہر گے تیمن کوٹا گ دولت کے بیت المال لبن آمدنی ممبر اڑنی 5 بلین روپیہ ورے پتی گ سکول تو گ ڈیپوٹی پرنسپل ہن گ تو کتی بی ڈیپوٹی پرنسپل ہن گ مقام اوال ما نیما فوا نیمو اوالا ए मकाम उवा नुदमा एजुकेशन मिनिस्ट्री नि माफी एजुकेशन मिनिस्ट्री गबे बे नुसेंग बदलुम गे एजुकेशन मिनिस्टर डॉक्टर आयशा चिहम बिदाळवे डेप्युटी प्रिंसिपल वकी नुकुरन निम्मा वकी कुरन माफ कुरा वकी नुकुरन निम्मा मायको ए मिनिस्ट्री देन अमल कुरम दानी कुरिम बेस उन उसुल कम डेप्युटी प्रिंसिपल गे मकाम उवा नुदमा ए मिनिस्ट्री निम्मे रायसियामन गे एदेवडा गतुम गे मति कम منسٹر ودال بے سکول تھا گا خود نہ کیا وعدہ وا فرات ہے کہ تولی می گتو قابل بے کو مکی مهم کم کم این کم میہار بس مکرا مسکت کی افر فرات کا فرصت لی بگی افر فرات کا ایک کو مسک کر کم اڈ سسٹم تیرے گا میہار تی بھی خوری ہا قابل بے فرنا فرصت بس اونان کم شا اتر بے فرن تیار کرم کے فرصت بس پہی کروان کم منسٹر ودال بے لیسیامین نیمواف میہار میوتی الگن مگی تیرے گا تیبیوی qualified adi tawlim hasil korwan tibbe deputy principals system terega be tibbuma e malgon hama e wahaka huri ha befuna hissa kollam be nuwani adi algon beng mi dehas fana rahar fesheiru algon beng for ko de tawlim ge fember rangal kurum ge gotun paragina tamdin program take mi harwes teacher unna bulwale wigen daane adi ay ki ga algon beng a system taking eba taaraf kurang پر مد کدین سکول تا ہوگا کیا وے دین وقت تفات اصول تا کا کدین نگے میں فائدہ وانے کو تکا ایکن تا پورے وین کو
ಖಾತೆಗೆ ಏಕೆ ಕಂಕುಳತಕ ಕಣ್ಣುದ ತುರ್ಫತು ಕುರಾ ಫರಾತಕು ಮೂಸುಮಾ ಬೆಹೆ ಎಮ್ ಎಫ್ಹುಗೆ ಮಾಲುಮಾತ್ ಹೋದಾಗೆ ದತುರ್ತ ಕುರುಮ ಎಂಎನ್ಡಿಎಫ್ಹುಂ ಇಲ್ತಿಮಾಸ್ ಕೊಫಿ ಎಂಎನ್ಡಿಎಫ್ಹುಂ ಬುಡಿ ದತುರು ಕುರಾ ಉಳಂದು ಫಾರಕಿ ಕಣ್ಣುದ ತುರ್ಫತುರು ಕುರುಮಂ ಹೆದಿಫವಾ ಕಾನೂನ್ತಕ ಕವಾಯತಕ ಫೆತೆ ಉಳಂದು ಫಾರ್ತೋ ಬೆಲುಮ ಮೀಹುಂ ಉಫದನಿ ಕಂಡಾಳಿಫವಾ ಮಿಂಗಣತ್ತೋ ಬೆಲುಂ ಮುಹಿಮುಕಮ ಅದಿ ಉಳಂದು ಫಾರುಗ ಕಂಡಾಳಾಫವಾ ಅಡದ ಲೈಫ್ ಟಿಕೆಟ್ ಫಸ್ಸೆಹೆ ಅತುಚೆಹೆನ ಹಿಸಾಬಿಗ ಹೊರತೋ ಬೆಲುಮ ದಿಯಹಿಕ್ಕ ಪಂಪ್ ಅದಿ ಮುವಾಸಲಾತಿ ಸೆಟ್ ಫರ ತಕತಿ ಹುರಿ ಬೇನು ಕುರುವೆ ಫದ ಕಾಲ ತಿಗ್ಗತೋ ಬೆಲುಮಫಹು ದತುರು ಕುರುಮವೆಸ್ ಎಂಎನ್ಡಿಎಫ್ಹುಂ ಬನಿ ಇಲ್ತಿಮಾಸ್ ಕೊಫ ಮೀಗೈತುರು ಉಳದ ಹುದ್ದ ದೈಫವಾ ಅಡ್ಡ ದತುರುವೆರು ಉಫುದುಮ ಮಿನೂನಸ್ ಕಂಡು ದತುರು ಕುರುಮಗ ಸಲಾಮತ ರಕ್ಕಾತಿರು ಕಮಿಟ್ಟಕ ಹೆದಿಫವಾ ಎಮ್ಮಿಹ ಕವಾಯತಕ ಹುರುಮತ್ತಿರುಕು ಹಿತುಮವೆಸ್ ಎಂಎನ್ಡಿಎಫ್ಹುಂ ಬನಿ ಎದಿಫ ಮಾಲೆಗ ವಿಯಫಾರಿಗೆ ಫಿಯಾತ ಬೇಬುಮ್ಗೆ ಇಂತಿಜಾಮ್ ಹವಾಲ್ಕು ಫವಾ ಫರಾ ಫಿಯವಾ ಎಹೆಂ ಫರಾತಕುಂ ಫಿಯಾತ ಬಾವಾನಮ ಇಫದ ಫರಾತಕಾಮದು ಫಿಯವಳು ಅಲಾನಕಮ ಇಕನಮಿಕ್ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ಇನ್ಸಾರ್ ದೇಫಿ ಮಿಕುಮಾ ಗುಳೇಗುತುಂ ಇಕನಮಿಕ್ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ನೆರ್ಫವಾ ನೂಸ್ ಪಯಾನಗ ಬುಣಫವನಿ ಮೀಗೆ ಕುರಿ ಮಾಲ್ ಸಿಟಿ ಕೌನ್ಸಿಲ್ನು ದೆಮುಗೆಂದಿಯ ವಿಯಫಾರಿಗೆ ಎಕಿ ಫಿಯಾತ ಬೇಬುಮ್ಗೆ ಹುದ್ದ ಪುಸ್ಸಿಮಹುಗೆ ನುವವನ ತೂಹಂ ಫಿಶಿಕೆನ್ ದೆಮುಗೆಂದಾನಿ ಇಕನಮಿಕ್ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ಕಮ ಮಿಗುತುಂ ಪ್ರಮೋಷನ್ ಫೇಯ ಟ್ರೇಡ್ ಫೇಯ ಅದಿ ನೈಟ್ ಮಾರ್ಕೆಟ್ ಫದಕಂತ ತೆಹಕಿ ದಿವೆಹಿ ವಿಯಫಾರತಕ ವರಬುಡ ಕುಳುಂ ಹುರಿ ಕಂತತಕ ವಾತಿ ಅನ್ನಹರು ಫಿಶಿಗೆ ಮಿಫದ ಫಿಯಾತಕ ಇಂತಿಸಾಮ್ ಕೊ ಬೇವುಮ್ಗೆ ಹುದ್ದ ಮಿಹಾರುವಾನಿ ದಿವೆಹಿ ವಿಯಫಾರ ವಿನಗ ಕೌಮಿ ಜಮಿಯಾ ದೀಫಕಮ ಇಕನಮಿಕ್ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ಮುನೆ ನೈಟ್ ಮಾರ್ಕೆಟ್ ಎನ್ನುವೆಸ್ ವಿಯಫಾರಿಯ ಗುಳುಂ ಹುರಿ ಫಿಯಾತ ಬೇವುಮ್ಗೆ ಹುದ್ದ ದೀಫವಾ ಫರಫಿಯವಾ ಎಹೆಂ ಫರಾತಕು ಫಿಯಾತ ಬೇವುಮಕಿ ಮನಾಕಮಿಕ್ಕಮ ಇಕನಮಿಕ್ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ನೆರುಣು ಬಯಾನುಗ ಬುನು ಫವಾಯರು ಹುದ್ದ ದೀಫವಾ ಫರಫಿಯವಾ ಎಹೆಂ ಬೇಕು ಇಕಂ ಕುರಾನಮ ಫಿಯವಳು ಅಳಾನಕಮ ಇಕನಮಿಕ್ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ಮುನೆ ಇಕನಮಿಕ್ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ಮಿಹಂ ಬುಣಫವಾಯರು ಅಣ್ಣ ಹರುಗೆ ನೈಟ್ ಮಾರ್ಕೆಟ್ ಪೇಪುಮ ಅಮಿಲ್ಲ ಫರಾತಕು ಮೇಜ್ ವಿಕಮುಂದ ಬಸ್ಸಲತಕೆ ಮಿಹಾರುವನಿ ಫೆಮ್ಮದಿಫ ಮಾಲೇಗ ಬಾಬಮು ಅನ್ನ ವಿಯಫಾರಿಗೆ ಫಿಯಾತೋಗೆ ತೆರೆ ಖಾಸ ಗೊತೆಗ ನೈಟ್ ಮಾರ್ಕೆಟ್ ಕಿ ದಿವೆಹಿ ವಿಯಫಾರವರಿಗೆ ಜಮಿಯಾಗೆ ಟ್ರೇಡ್ ಮಾರ್ಕೆಟ್ಗೆ ಗೊತುಗ ಮಶೂರು ಇಫವಾ ಇವೆಂಟೆ